وکدین سلام تملاری نو جامعت منا د مولانا فضل الرحمن د سیاست منا دا جی وای د پی کے اونت یو اهم غنڈا پسو کنو گے دا جی خالد وقار خان چمکنی پا حجرہ کی اوشوا مند سیاست منا دا مولانا فضل دا پی کے اونتر امیر فضل امین نازم در غنڈ صدارت اکو اندیا دا چا سارا دی دی اجلاس کی دا پی کے اونت عہدیدارانو شرکت اکو مقررینو دا آزادی مارچ پا تیاریانو پا حق لا باندی خبری اتری اوکی دا جی آئی پا دی میٹنگ کی دا آزادی مارچ پا حق لا باندی خبری اتری اوشی و جا سبان چمکنی ٹی وی چمکنی فضل الرحمن دا سیاست من